شاباش۔ شاباش۔ شاباش، لڑکی کھلی۔ پوچھ لو جو ہتھ گھتا ہوسیا۔ شاباش، کتو۔ شاباش، شاباش، وت کتا ڈھائی۔ تے ترائے پلیٹاں کھادی ٻیٹھا نا، جیڑھا بندہ اتھے رہڑے، اے بندہ آنے ننے بس کرے نا۔ جیلے مونیٹائز نہیں کام نہ ویسی، اس ویلے او تیکوں آکھیسن کہ بھائی کٹھے جیبی۔ قسم خدا دی گھروں کنگھا چا آندا۔ اوئے جݙاں آویں تے تیکوں ݙیواں توں جو مہینے والی کٹھی کسر کڈھ کے وینا۔ اڄ روٹی ݙتی نے، ایندے کول ولاگ ہی بݨانے پئے۔ یار اے ݙیکھو، کسے جا تے ہی او ہووݨا چاہیدا ہے نا۔ اگر رستہ ہے یا جتھے کوئی کھیݙن، چار بندے کٹھے کھلوتن، اڄ کل اے دور ختم تھی ڳیا کہ کوئی ݙو بنداں کوں ویور نہیں ݙیکھ سڳدا کہ بھئی اے کٹھے رہون۔ اس توں بعد وچ تساں السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ جیئں کہ میں پہنچ آیا اپݨے رستے تے، تے ایݙو ماشاءاللہ کدو چیک کرو، پھل شل چنڳا نے، تے پورا او اتنے تک پلاٹ رادھا ہوئے، جیئں کہ تہاکوں پہلے ولاگ وچ ݙکھلایا سے، تاں ٻہوں اچھا رزلٹ ہے اس ٹائم انہاں دا۔ اللہ تعالیٰ سائیاں کوں نصیب کرے۔ تاں میں آکھیا تہاکوں چیک کرا گھناں، باقی ساݙے کولوں انہاں اتنی وݙی سبزی پہلی دفعہ رادھی، تاں اللہ انہاں دی سبزی دے وچ برکت گھتے۔ تے سب توں خوشی دی اور مزے دی ڳالھ اے ہے بھئی پھل چنڳا نے۔ تے جیئں پراݨے ولاگاں دے وچ تساں ݙٹھا ہوسی ایݙو والی اے مونگی نا، او اڳے او پرلے پاسے اتے ہک کوٹھی کھلوتی تے جے نصیر بھائی دے نال اساں ولاگ وی بݨایا ہئی، چولا لہا کے وتا ہئی، تہاکوں یاد ہوسی پراݨے ولاگاں دے وچ نا۔ تاں اسے رادھی ہئی مونگی، پتہ نہیں ہݨ سپرے توں رہ ڳئے یا کے چکر ہے، مونگی قد ٻہوں وݙا کر ڳئی ہے، لیکن پھل آلا مزہ کونس۔ یا تاں سپرے اوکا کیتی کونی یا بھرا، تے یا وت کیتی ہے تے لیٹ کیتی ہے، یا وت تریجھی ڳالھ اے ہے بھئی کیتی ہے تے اوکا ݙو نمبر کیتی ہے۔ انہاں ترائے ڳلاں دے وچوں ہک۔ اچھا ویور، جیئں کہ تہاکوں پہلے پتہ ہوسی، اساں کجھ ݙیہاڑے پہلے نا ختم پڑھوایا ہے۔ تے ختم وی ہئی تے نیاز وی ہئی، تساں ݙٹھا ہوسی ولاگ۔ تے جیڑھے چھوہر عرفان نال نا ساݙا بھرا ہی تھی نا، اس نال بڑا شور لایا ہاسے۔ اچھا، ہݨ وت او آئے ٻیٹھن، پہلے میں انہاں کوں مل آیا، اݙوں کم ݙیوانا پیا، ہݨ وینا، اس نال وت دوبارہ شور لائنے، نال نال رہوݨے۔ اوئے عرفانہ، اوئے عرفانہ، اے ݙیکھ نا، اے اسے ݙیہاڑے جو تیکوں اتھے رڄا کے متا ہاسے، اڄ وت توں ساݙے سر تے آ وڑا ہے۔ اے ہݨ چیک کرو ویور، ترائے چھٻیاں تے ترائے پلیٹاں کھادی ٻیٹھا نا، جیڑھا بندہ اتھے رہڑے، اے بندہ آنے ننے بس کرے نا۔ توں ہݨ او نہ کریسیں، شیئر نہ کریسیں۔ کیوں مارا؟ نہیں، اے ہݨ ٹکر کھادا ہی نہیں، اے کھادا۔ نہ، نہ، اے ہر کوئی تیکوں چنڳی طرح سیاتی کھلوتا ہے۔ بھئی، اے او کرائیدا نہیں۔ توں میرے نال کھلو، انہاں ساراں نال کھلو تھی۔ بھئی، ݙیکھ کون ٹھلا ہے۔ روٹی کھانا ہے تاں ٹھلا ہے نا۔ چاچا، ٹھلا بندہ روٹی گھٹ کھانا ہے نا؟ نہ، نہ، توں کا مانڈ کے کھانا ہے۔ اوئے، کتنی روٹی کھادی؟ ݙو روٹی کھادی۔ ݙو کݙے کھادیاں نے؟ اے ترائے چھٻیاں ویور چیک کرو۔ اے چھی پلیٹاں پئیاں۔ اے سارا ہی کھادی ٻیٹھا نے۔ نہیں، نہیں، پتہ وی پتہ ہے نا۔ اے سارا ہی کھادی ٻیٹھا نے۔ ختم والے ݙیہاڑے کتنے سارے کھادے؟ ختم والے ݙیہاڑے توں بعد انہاں دے کول میں اڄ روٹی دینے پئے۔ او خدا دا بندہ، تے توں جݙاں آویں تے تیکوں ݙیواں توں جو مہینے والی کٹھی کسر کڈھ کے وینا۔ اڄ روٹی ݙتی نے، ایندے کول ولاگ ہی بݨانے پئے۔ تیرے نال یار تھوڑا جیہا پرینک کرینے آں۔ کھیݨ چڑھی کھلوتی ہے اتے ٹالی دے تے، کتے تلے کھلوتے ہن۔ ݙیکھاں کتھے کھلی ہے۔ اے ٻیٹھی ہئی، پون تے چڑھی ٻیٹھی ہئی۔ کھلو، کھلو، زوم کرا۔ اے وٹے مار، وٹے۔ وٹا مرے۔ او، ڳئی، ڳئی۔ شاباش، شاباش، شاباش۔ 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 ڳئی، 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 ڳئی۔ ہݨ ہتھ نے سدھی پیر۔ آئی، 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 شاباش۔ شاباش۔ پوچھ لو جو ہتھ کتے، پوچھ لو جو۔ کھلو، کھلو۔ کھلو۔ وت چڑھی ٻیٹھی ہے۔ کھلو، پوچھ لو جو ہتھ کتوں۔ کھلو، کھلو، وٹا نہ مار، میں پوچھ لو جو ہتھ کتوں ݙے۔ اے ہک تے لتھی آسی تلے۔ وٹا، وٹا مرے۔ کھلو، کھلو، میں ٻیٹھی ہے یہ۔ میں پوچھ لو جو ہتھ گھتا نا۔ اوئے، قسم پوچھ لو جو۔ شاباش، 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 لڑکی کھلی۔ شاباش۔ ہݨ قسمے ہوئے پوچھ لو چھت پر۔ اے ݙیکھیں، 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 فانا ݙیکھیں، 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 ݙیکھیں۔ اے، اے، اے۔ پروں مرے رہے ہو یار۔ میرے کوں پٹواؤ۔ میں پوچھ لو چھت گھتاں۔ پوچھ لو چھت گھتاں تے۔ ہاں نا۔ نہ، نہ، ایاں مارا پوچھ لو چھت، تساں ایݙو بچ ونڄو، میں پوچھ لو چھت گھت کے چھانڈ کے ݙے وینا۔ ایݙو، ایݙو پھیرا وا مرے۔ ایݙو پھیرا۔ کل میں پوچھ لو چھت گھتا ہوسیا۔ شاباش، کتو۔ شاباش، شاباش، وت کتا ڈھائی ڳیا۔ ہݨ اوئے، اوئے ہݨ تنگ کھلی نہیں، ہݨ آسنے اُتے۔ او کتے نکے گونگرے چھانڈ سٹا۔ ہاں۔ بلال آ، ملا ہے۔ او ݙیکھ نکو چھنڈ کے نا، چیک کر نکو، او چھاڑ مار پئی تے نکا سرے چوں نپ کے نا، او کرے نا۔ یار توں شغل اودے لے بݨاؤ یار، میں اس کوں پوچھ لو ہتھ گھت کے تے وینا تہاݙے اُتے نا۔ شغل اودے بݨاؤ جو کترا بلال وچ بھڄ پوری نا۔ او ہݨ چھاڑ ماری پئی ہے۔ نہیں، ختم پئی ہے۔ نہیں، مارا چھاڑ ماری پئی، قسمے چھاڑ مار۔ نہیں، پھر چھاڑ ماری پئی۔ پھرسی کاٹ سٹی نے۔ اچھا، اتھوں سامنے لے۔ اوئے، عرفان، آسان پلا نہ ملے۔ اے تھی کسے مارا۔ اچھا، بس کہانی۔ بے، آؤ اوئے ونڄاں یار۔ اے جو پر مال کہیں کیوں خیر ہووے۔ کتے۔ اے تیل لیا کوئی۔ ݙس تاں۔ اوئے ݙس، ݙس، ݙس کیا تھا؟ کے کیتا، کے کیتا، کیتا کے تھا؟ ہݨ ڳالھ منڈھوں شروع کر یار۔ منڈھوں شروع۔ اے گناہ دا جٹ دا نا یار، رکی جا۔ نہ، نہ، مارا ݙس، ݙس۔ اوئے۔ پتہ کی، اڄ چوکے دے نکلݨ آئی وینا تے پچھوں توں کیمرہ لبھی پیا نا۔ ہاں۔ یہ سپیڈ جس کے ہمیں اس دی گتی کیتی ہے نا۔ اچھا، ویرڑا پہلے فل سپیڈ جی، ریٹا نے وی آنے پے۔ بس مٹ دی ول کی تاں ریٹا تے گئی گری تے۔ عرفان ݙوجھی نہیں، نہیں، میرے کوں اے ݙس اݙو، اݙو ملھان آئی جلے کھیݨ اور تے نکلی۔ ہاں، پھر تو چنگا بیر تے نہیں چڑھ گیا۔ چنگا تے چڑھ وینا تے پچھوں ہی چڑھ وینی نا۔ پانچ چ وڑ گئی ہویا۔ واہ بھائی، اے دی ٹھولی پانچ چ کنجے وڑ سکدی آئی۔ کنگھا کر۔ اوئے بلال کٹھے جیبی۔ قسم خدا دی گھروں کنگھا چواں دا۔ اوئے کاٹ جا۔ اوئے، اوئے ونڄ، ونڄ۔ قسم کٹھے تے ونڄ۔ جیبے چوں کاٹ جا۔ ککڑ دا حال کرے۔ نہ، ککڑ دی ڳالھ نہیں، اساں ککڑ دی کوئی ڳالھ کیتی تے وت ݙس، لیکن توں کڈھ۔ توں، میں تے خیر او کر چھوڑے دا، کٹ چھوڑے دا۔ توں جے ہی آکھ پیا، لیکن کنگھا کڈھ ݙکھلا۔ ݙکھلا۔ یار ݙکھلا جو خیر کیتی ہے۔ یار کوئی شے نہیں تھی، توں ݙکھلا تے سہی۔ اکھیں خراب تھی ویسنی ہے نہ چاڑھ۔ ݙاݙی۔ اوئے، یار قسم لے کے ݙکھلا تے سہی بھیڑا، کوئی شے نہیں تھی نی۔ انہیں تے کو وہم ہے۔ چنگی بھلی بݨائی ویدا فیس بک تے۔ ہاں، توں کیڑھی عزت بݨائی ویدا؟ کتنے فالوور ہن؟ تے بندہ توں ایݙا منحوس ہے بھائی، ویڈیو شیئر واتی نہیں کرے نا۔ کیا نا؟ میں ݙسینا پیا ہاں، تیرے واسطے میں سپیشل بݨا بݨا ریلاں چڑھے ساں جو اگر شیئر نہ کیتے ہوئی تاں۔ نہ تے میں اݙائیں آ وڑساں، ہفتہ ٹکا رہساں، جتنے توڑی تے ساری ویڈیو شیئر نہ کیتیاں میں نہ ولساں۔ ٹکر ہی ݙیوݨا پوسی، اے ݙس کے نائیں۔ کیوں چاچا؟ مگر ٹکر ہی ݙیوݨا پوسی آواز۔ اچھا ویور، جنہیں کہ مزمان لڳے ڳئے ہن تاں میں آ وڑاں مندا خیل، انہاں نال کافی شغل لائی رکھا سے ویسے، کیونکہ ڈسکس تاں پہلے دی تھئی ہوئی ہونی ہے۔ تے ناصر مسات کولوں جنہیں کہ تساں اڳے ݙیہدے رہنے ہو، ایݙے ماحول چیک کرو دریا دا۔ تاں ہݨ ڳالھ کرینے آنے اسے کہ اے میرے کولوں پچھدا آن آئی بھئی، مطلب کہ اڳوں جیڑھی ویڈیو لا کے تے ہک بندہ ڳالھ کرینے، مطلب سٹچ مار کے آکھاں چا۔ تاں ہݨ مسات ڳالھ سݨ، جیڑھی ویڈیو مطلب ڳالھ دا ہے کہ فیس بک تے پئی ہے نا، اچھا۔ اگر مطلب ہݨ کہیں ٹک ٹاک تے فرض کیتا میݙی وی ویڈیو فیس بک تے ہے، ٹک ٹاک تے او ہے، تاں او توں چا کے، کیونکہ تیݙا او کنٹینٹ نہیں، تیݙے کول او ٹول کونے، ہاں۔ او توں چا کے اڳوں ویڈیو اپݨی تے لا کے وت اپلوڈ کریسیں تاں او کاپی رائٹ اچ آ ویسی۔ ہاں۔ اگر ہݨ تیکوں نن ݙکھلینے نا او کاپی رائٹ، جیلے مونیٹائز نہیں کم نہ ویسی، اس ویلے او تیکوں آکھیسن کہ بھائی اس کوں مونیٹائزیشن والا بٹن نہ ݙینے۔ اچھا۔ ہاں، کیونکہ وجہ اے ہے، مونیٹائزیشن والا بٹن تیکوں کیوں نہ ݙیسن؟ اس وجہ توں نہ ݙیسن کہ کاپی رائٹ آیا پیا ہوسی۔ صحیح ڳالھ ہے۔ اگر ٹک ٹاک دے اتے ویڈیو ہے، فیس بک تے توں ݙیکھ اس بندے دی کونی۔ ٹک ٹاک تے ہے، فیس بک تے کونی۔ توں انج کر، اوندی ٹک ٹاک توں اپݨا ہک او وی ہونا ہے، اودا نا ایپ ہونی ہے ڈاؤن لوڈ کرݨ دی، او ڈاؤن لوڈ کر کے نا اپݨی ویڈیو تے لا، اپݨی ویڈیو تے لا کے تے بعد فیس بک تے کھڑ سڳدے۔ اگر تیری کھلی ہے تے فیس بک دے اتے ویڈیو، تاں فیس بک دے اتے اگر تیری ویڈیو کھلی ہے، ٹک ٹاک تے کونی او ویڈیو، مطلب کہ کہیں دی وی ہے، تاں او توں انج کر، اݙوں چا کے فیس بک توں ٹک ٹاک تے اپلوڈ کر سڳدے۔ اچھا۔ اگر یوٹیوب تے، اے ݙوہائیں پلیٹ فارماں تے کھلوتی ہے ویڈیو، توں فریش ایپ توں چینا پئیں ویڈیو، اس توں چا کے تے توں کی کرینا پئیں، یوٹیوب تے لا سڳدیں۔ اگر کونی تاں سرچ کریسیں، اگر اتھے ہے تاں وت وی نہیں لا سڳدا۔ اچھا۔ ہاں، تیرے کول او ایپاں ہن، تیرے کول او ٹول ہن، کاپی رائٹ ختم کرݨ والے، تاں وت توں لا سڳدا ہے۔ اے چکر ہے۔ ٹھیک ہے، اچھا، پتہ ہݨ لڳ ڳیا۔ سو میں تاں چاڑھو ہم، وت کاپی رائٹ سمجھ آیا پیا سب۔ واہ، کاپی رائٹ ہݨ تیکوں شو ہی نہ کرے نا۔ ہاں۔ کیونکہ وت نا کاپی رائٹ آ سڳدے، یا تاں اے آئی دے کوئی ایہے جیہے ٹول ہووݨے چاہیدے ہن، بندے کولوں سمجھ ہووݨی چاہیدی ہے کہ کاپی رائٹ اس حساب نال ݙو نمبری کر کے اس کوں ہک نمبر کنجے کرݨا ہے۔ ہونی تے ݙو نمبری کہیں دی ویڈیو چا کے او کرݨا چاہیدا ہے نا۔ تاں تیرا کنٹینٹ ہے ہک اپݨا، اگر تیرا اپݨا نہ ہووے، ٹوٹل کاپی رائٹ ہووے تاں وت وی او تیکوں کوئی نہ کوئی چانس مل ونڄے۔ تے ایندے وچ جیلے توں اپݨی سٹچ مریسیں، او کریسیں نا، تے اتھے تیرا کم خراب تھی ویسی۔ آ ڳئی سمجھ؟ باقی ویور ایݙے انہاں نے اے کیسے راہ رکھی نے، باجرا ہے؟ اے باجرا راہدا پئے۔ ایݙے باجرا راہدا پئے، اس توں بعد ایݙے کیسے، ایݙے تساں لائی، سارا باجرا ہے۔ اے گراؤنڈ تہاݙا ختم تھی ڳیا نا گراؤنڈ؟ ہاں، اے والا ختم ہو ڳیا۔ ہݨ کتھے بݨائی پئے، اوݙے تلے؟ او تلے ہݨ بݨا پئے، اتھے بلا وت کہیں نا، اتھے آ کے بکھڑا سٹ ڳئے وچ، کہیں منافقت کیتی ہے، وچ آ کے بکھڑا سٹ ڳئے گراؤنڈاں دے وچ، ݙوہیں وچ۔ 10، 12 ہزار دا خرچہ کیتے ٹریکٹر تے، بن مروایا ہے، بن مروا کے اس توں بعد اڳلا اتھے آ کے سمجھ کے بکھڑا سٹ ڳئے وچ، بھی نہیں کھیݙ سڳوں۔ انشاءاللہ وت وی بکھڑا چُݨ گھدا ہے، وت وی کھیݙنے پئے، روزانہ بکھڑا سٹے، روزانہ چُݨے نے، روزانہ کھیݙنے وت وی۔ یار اے ݙیکھو، کسے جا تے ہی او ہووݨا چاہیدا ہے نا۔ اگر رستہ ہے یا جتھے کوئی کھیݙن، چار بندے کٹھے کھلوتے ہن، اڄ کل اے دور ختم تھی ڳیا کہ کوئی ݙو بنداں کوں ویور نہیں ݙیکھ سڳدا کہ بھئی اے کٹھے رہون۔ اس توں بعد وچ تساں آپ ݙیکھو بھئی، ہݨ ݙیکھو منافقت، اے انسانیت ساری ختم تھیندی ویندی، مطلب کہ کھیݙدے ہن سارے رل کے ٹیم ہئی تے شغل میلہ ہونا ہئی۔ ہر بندہ اڄ کل مصروف ہے، اے گھنٹہ ݙیڈھ نکل آئے تے انہاں کی کیتا ہے؟ ناصر بھائی جنہیں اپݨے زبانی ݙسی کھلوتے، اساں گراؤنڈ بݨایا، خرچہ کیتا سے، لیکن آ کے بکھڑا چُݨ کے سٹ ڳئے۔ تے یار، کہیں دے پیر اچ لڳے، چلو بال پنچر تھی ونڄے، مسئلہ ہی کوئی نہیں، کہیں دے پیر اچ لڳے، او زخمی تھی ونڄے، وت کیشے ملݨی۔ ݙکھ اس کوں آوݨا ہے، تساں او وقتی خوش تھیسو۔ تاں ویور اے کم نہیں کرݨا چاہیدا۔ تہاݙی بڑی مہربانی ہوسی، کوئی جتھے ݙو بندے رل کے ٻیٹھے ہن یا کھلوتے ہن یا کوئی انہاں دا مطلب کہ کوئی خوشی کہیں کوں کہیں حد تک ملدی پئی ہے تاں او اڳلے رنگ اچ بھنگ نہیں پاوݨا چاہیدا۔ تے باقی ایݙو بھرا چیک کرو، اے ہݨ ہولے ہولے اتے آنا پئے، اللہ خیر کرے۔ تے میکوں تے لڳدے مسات اے تاں ٻݙسن۔ ہاں، انہاں تے ہر سال پاݨی چڑھنا، وت وی باجرا راہ چھوڑنے۔ چلو اللہ خیر کرے۔ اچھا ویور، جیویں کہ اے آلا بن مارا انہاں ناصر مسات ہوݨا، جیرے دی پہلے توں ڳالھ کریں، اس جا تے ہئی گراؤنڈ، اس جا تے سامݨے چیک کرو۔ اتھے ہئی گراؤنڈ۔ اچھا، انہاں کتنا شودا خرچہ کیتا ہے؟ تتے ݙوپار ہن، اتھے ٹریکٹر آندا نے، مطلب کہ جیڑھا کو ڈیزل شیزل پاوݨا نے یا گھنٹے ݙتے نے، او انہاں کیتا ہے شودا خرچہ۔ تے بعد اتھے بکھڑا کہیں بھائی کوں اللہ نیکیاں ݙیوے، ہدایت ݙیس، اے کم بھرا ٻہوں غلط کیتا ہے، ناراض ہی نہ تھیویں۔ تے باقی خوش راہویں، سلامت راہویں، ساݙی وت وی دعا ہی۔ تے باقی اس نال خوش ہی نہیں تھینی، ویور انج نہ کیتا کرو۔ تے باقی ناصر مسات تے میں ہݨ اتھے ٻاہندیاں، کوئی ویڈیو اس وی ایڈٹ کرݨی ہے تے میں وی کرݨی ہے۔ تے باقی اڄ دا ولاگ اگر ساݙا اچھا لڳا نے تاں لائک فالو کرݨا نہ بھلسو، شیئر ہی کر ݙیوائے۔ باقی اللہ حافظ۔